زميتن عسرتن قويتا نقويتاي نصلات مرقت صغرخا كساز قبروم ابي ماني تقمط بلو እግዚአብሔር ካብ ጽዮን በትሪ ስልጣንካ خلእኺው እግዚአብሔር አምላኽ አማከል ጸላትኻ ግዛ በታ ሰራዊትካ እተኽተላ ማዓልቲ ህዝብኻ ፈትዩ ይመጽእ እግዚአብሔር ንስኻ ከም ማዓርግ መልከ ጸደቅ ንዘላለም ካህን ኢኻ ኢሉ መሐለ አይጣዓስንካ እግዚአብሔር አብየማንካ ኾይኑ በማዓልቲ ቁጣው ንነገስታት ክጭፍልቆም أما أكل أحزاب كفرد بريساتات كمولو رئيس رحيب هاجر كشفلق أما جدي كابو حازي كستي سلازي رؤسو لعل كبل إيو اتمت نقصنا يسوس نمسجنا كارلنا بخبري اتملس بعجب اتملس أبيمان حيلي كبري تقميتك أبقرما تقميتك اتملس ودام لخ نمسجنا كارلنا زعما عالت زي أخا أو እግዚአብሔር اتبحجي زخون بزعبا ودخا كنزارب كلنا نسخا نقالكا تزاربنا بشم يسوس نزقلي علونا منفسكا نزقوبا ازي يخدنو هلونخا نزبوت هازي يجزايو اوشت هلونخا اتينا مزرا مسمع يخون زعما عالت زي كله نايت المات اسرارحا نايسيول ملእኽታት كله بشم يسوس كريستوس ناسرو علونا መንግስት አምላኽ በኃይሊ ተደፈ አላ ተጻሒፉ አለሞ ወእግዚአብሔር ለሞን እቲ በቃልካ ክንሰምዖ ዘለና ሐቂ ነቲ ምህሮ ሐቂ ነቲ ባአኻ ተገልሄ ነቲ ባአኻ ተገልጸ ነቲ ባአኻ ዝኾነ ዘበለ ክንሰምዕ ከለና ንልብና ተንክፎ ኢኻ ክዛረበና ኸሎስ ልብና ዶ ይነደና አይነበረን ከም ተጻፈ ቃልካ ክንገር ከሎ ልብና ይንደደና قصيلو خا كلليو عينهم كفتلهم كم تصحفه كنستوعل ما انت خنكل عيننا زخفت قال كوينو خمص نصلي يالنا بشم يسوع نخبرو دما امين كويتا يبارككم